میں تہاکوں چھپری آہدا پیا ہامی، اے ہوا بارش دی وجہ کولوں ڈھہ ڳئی، تلے سبزی لاتی ہئی۔ چڑھدا پئی صرف توں، میں آہدا پئی۔ ݙکھا تے سہی۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تے اڄ ساݙے پاسے موسم بڑا چس دا تے کمال دا بݨیا کھڑے۔ میں آکھݨا ایں ٹائم وائٹل پمپ تے گاڑی پٹرول پوائے سے، تاں اساں ویندے پئے سے تھوڑا جیہاں جتوئی تک، کیونکہ ساݙے نال پیشنٹ ہے، کزن ہے، انہیں گھنݨی ہے میڈیسن۔ ݙیکھو ماشاءاللہ زبردست، کیونکہ رات عشاء دے ٹائم کولوں بارش سٹارٹ تھئی ہے ماشاءاللہ، حالی تک یعنی کہ ہلکی ہلکی بارش چلدی کھڑی ہے۔ ویور شکر ہے جو بارشاں تھی پئین، نہ تے اتنا گرمی شدید ہے کہ بس ہاں نکلدے ہن۔ ویور کمنٹ ݙسیسو کہ کتھاں کتھاں بارش تھیندی پئی ہے، اپݨے سٹی دا ناں ضرور ݙسیسو کہ ساݙے پاسے بارش ہے کہ نہ۔ ساݙے پاسے تے رتوکی بارش ہے زبردست ٹکا کے۔ تاں تساں اپݨے سٹی دا ناں ݙسیسو کہ کتھاں کتھاں بارش تھیندی پئی تہاݙے کول، لازمی ݙسیسو۔ ویور ساݙے بیٹ میر ہزار شہر دی فریش فریش اپڈیٹ۔ ماحول ڳیا ٹھر ماشاءاللہ۔ اپݨے توں اڄ کل غیر چنڳے۔ اڄ کل غیر چنڳے۔ جتھاں ملے سوکھی اوہے شہر چنڳے ہن۔ ہائے۔ جتھاں ملے سوکھی اوہے شہر چنڳے ہن۔ ماشاءاللہ ویور، تے اساں آ ڳئے سے district head quarter Jatoi. A emergency depart ہے، کارڈیالوجی بلاک، اے سارا نقشہ ݙتا ہویا ہے۔ ویور، تاں سرکاری ہاسپٹل توں اساں واپس آ ڳئے سے، کوئی ڈاکٹر پرائیویٹ ہا، تاں پرائیویٹ اپݨی کلینک تے آئے ٻیٹھے۔ اے سامݨے ہے کلینک۔ اے اساں جتوئی ہاسپٹل چوک تے آئے کھڑے سے، جتھاں جتوئی والے کوں لو you تھی ڳیا۔ عزیز ہاسپٹل، اساں دے گیٹ فرنٹ اچ ہے۔ رتوکی بارش چلی ہے، اتھاں وی یعنی کہ میرے خیال اوور آل پنجاب وچ بارش ہے۔ بارش دے بعد اے ماحول بݨیا پیا ہر طرف۔ سامݨے وی آئی پی بدل حالی تک وی ہن، یعنی کہ دوبارہ ول وی بارش آ سڳدی ہے۔ تاں حالی تک جئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے کر گھنو سبسکرائب تے ول سٹارٹ کریندے پئے مزیدار ویڈیو۔ اس جگہ دے اُتے میں آ تے اپݨی گڈی پارک کر کھڑی ہے۔ دوبارہ بارش ول سٹارٹ تھی ڳئی ہے، وقفے وقفے نال بارش جاری ہے۔ بارش نال رڄے وے کائے نا؟ فل رڄے سے، گزارے نے چھپیاں ٹھٹیاں پئے سامݨے دے۔ ہاں بھائی۔ کوٹیاں جائیے۔ اچھا۔ اے دکان ہے یکی بارش ہے۔ اندروں پاݨی ہے؟ یکی بارش ہے، شاید ہوٹل ہے یکی بارش۔ اوئے ہوئے ہوئے۔ ویور زبردست بارش ہے، تاریخی بارش، یقین منو۔ پوزیشن تہاکوں ہݨ ݙکھاؤں۔ ہݨ وی مقصد ہے دوبارہ بارش آ سڳدی ہے۔ او سامݨے ݙیہدے پیو، او جھوپڑی او ٹھٹھی پئی ہے۔ ہݨ وی بدل بݨے کھڑن، ہݨ وی بارش آ سڳدی ہے۔ میں اتھوں واپس آ ڳیا ہامی۔ میں اتھوں جس ٹائم جتوئی چوں واپس نکلیا نا، اتھاں میں ویڈیو نہیں بݨا سڳیا، مطلب اتنا تیز بارش ہئی، اڳوں ویپر کم نہ کرن گڈی دے۔ اوں توں بعد کوئی سین اساں نہیں گھن سڳے، رستے دے وچ روڈیں تے اتنا پاݨی آ کہ کار بند تھیوݨ تے آ ڳئی ہے۔ میں تہاکوں چھپری آہدا پیا ہامی، اے ہوا بارش دی وجہ کولوں ڈھہ ڳئی، تلے سبزی لاتی ہئی۔ جیڑھی او چھپری تلے سبزی لاتی ہئی، ہݨ اتھاں چا آئن۔ اے ٹائم 3 وڄ تے 23 منٹ ہے، محسوس ایویں تھیندے کہ شام تھیوݨ والی ہے، کیونکہ بدل اتنا گہرے تے کالے ہیں نا، شام محسوس تھیندی ہے۔ جھمر مار سوتر، جھمر مار۔ واہ، پاگل ہے، جیویں کوئی میں مذاق ہوواں، ایویں رول تے ہاں، کشا نہیں تھیندا۔ آکھن پاگل۔ اے کہیں کیا بتاویں مار۔ نہ کوئی تول ہے، نہ کوئی ڳالھ۔ رتوکی شروع تھئی ہے، اڄاں ویندی پئی ہے۔ روٹی کوئی نہیں پکا ݙیندا، اتھاں ہوٹل والی نے لکڑی پوچھا۔ برگر کھاندوں میں، میں کہ سوچ میں بھکھ لڳی، چل برگر کھاؤں۔ کیا سوچ؟ اے گزار ٹھیک، فٹ، تساں دے سوال۔ دوئیں ہن، دوئیں ہن۔ اٹھویں نے مارے تے کوئی برگر دا رکھݨا، برگر کھوا تو برگر نہیں کھاݨا۔ میں آکھیا سی اڄ میں تہاݙی ساریاں خواہشاں پوریاں کر ݙیواں۔ پکی ڳالھ ہے۔ الحمدللہ۔ اے تو ٹاں پٹاں کی تو ہو گئے، بارش زیادہ تھی پئی چوک تے پاݨی ہی وی ڈھیر، کار تھی ڳئی بند، میں دھکا لوے سئیں، اے پہلے میں تیکوں آکھ ݙے میں کیمرے زیادہ ٻیٹھا۔ پر میں کول سوا میں تے کشا ٻدھی آواں۔ اے ویور میں تہاکوں میر ہزار چوک دا اپݨا ریویو کروا ݙیواں۔ اے میر ہزار چوک دے اُتے اے پاݨی ہݨ کجھ ختم تھی ڳئے، لیکن پہلے پاݨی اتھاں کر فل آ۔ ٻہوں مہربانی، شکریہ۔ میں نیاز مند سئیں۔ کھڑے نے۔ کیندے سٹے نا بھائی؟ ویور جگہ کائنی ہوٹل تے، بارش ہے نا کہ گڈی کھڑاوݨ دی جگہ وی کائنا ملدی پئی ہئی۔ تے میں آکھیم چلو گدھیا برگر تھی کار ٻہہ تے کھا گھندے سے، تھیں کھاندے سے، ماحول بݨے نے بس ادھر نال۔ ایسا ہی۔ جی ہاں۔ بھرا خاں کھاوݨے تے ساݙے نال رل آؤ۔ بھرا خاں کون ہن؟ اے یکے ساݙے بھرا ہن، اچھا۔ محبتی ہن ساݙے۔ خیر ہوئی۔ اساں محبتی ہوں انہاں دے، بھرا لوگ ہن ساݙے۔ دیسی جگاڑ ہے۔ شاپری یا ہک ریتی نے میں والا اے میں کہ ڈسپوزیبل ہے، پیواں چا۔ تے او کھاؤں کٹے، نہ تے اساں کھاندے پئے، ساکوں شدید بھکھ لڳی ودی ہے۔ ہر بندے دی دھاڑ دھاڑ، جیڑھلے گرمیاں ہن، فل گرمی ہے، یعنی کہ رات دا گرمی ہوندی ہے تے ݙینہہ دا گرمی ہوندی ہے، دھاڑ دھاڑ کہہ دے اللہ سئیاں بارش دے، دعائیں منگ منگ تھکے پئے ہن۔ لیکن اڄ جیڑھی بارش ہے نا، تاریخی بارش ہے، یقین کرو کہ گھراں دے اندر پاݨی کھڑے، لوکیں دے گھر ڈھاندے پئن، روڈاں دے اُتے فل ٹائم پاݨی ہے۔ ہݨ دعا پتہ انہاں دی کیا ہے؟ اللہ سئیاں بارش روک، اللہ سئیاں بارش روک۔ یا وت منگدے ہن جو نمازیں دے وچ دعائیں کیتے نے، یا ہݨ دھاڑ دھاڑ اللہ سئیاں بارش روک۔ کوں آکھیا ٻاہر ویڈیو بݨاؤ، چھہ ٻیٹھا کہ کہنا میرے کپڑے جیڑھا نا پُس ویسن، ہݨ لکیا ٻیٹھے ہیں۔ اللہ دا بندہ ہے ہی، بس میں ہݨ تے کیا آکھاں۔ واہ واہ پاگل آ، میں جی مذاق ہوں۔ بھائی یار، مذاق دی کیڑھی ڳالھ ہے؟ میں آکھیا یار ولاگ بݨوا کے مذاق والی کیڑھی ڳالھ ہے؟ اے ہݨ مذاق والی ڳالھ ہے؟ ٻئی ڳالھ تاں۔ جی جی۔ جا پئیں ودھا رہے۔ سویر دی ویر منت کرنے کڑو کھجی تے میں کہ چڑھ ونڄ پنڈ کھواں۔ بارش دا موسم بݨیا کھڑے، میں کھجی تے پنڈ۔ چڑھ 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 چڑھ۔ یار ایں نہ کر رے، چڑھدی چڑھ، منٹ مار۔ جی میں کوئی مذاق ہوں۔ 5000 روپے نقدو نقد ݙیساں۔ نہ ڄنگھ ٻانہہ ترٹ پوسی، بس ایہو کجھ تھی۔ نہ، کجھ نہیں تھیندا۔ اے 5000 گھر پڄا ݙے، میں چڑھدا پیاں۔ میں لاری چھکی ہویا تیکوں پڄیساں گھر۔ سبحان اللہ، کی چڑھاں؟ میں 5000 تیکوں آکھیم، توں چڑھ۔ توں نہیں چڑھ سڳدا، اساں ایندے نال لیندے پیسے۔ اگر اے چڑھ ڳیا، 5000 اینکوں ݙیسوں اساں۔ میں تیکوں ولا آہدا پئیں، توں چڑھ ونڄ، ٹھیک ہے؟ اے چھوہر نہ تے چڑھ ویسے، 5000 اینکوں ݙے ݙیسوں اساں۔ نہ، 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 نہ۔ چڑھدا پئیں؟ چلو، ݙے ݙوں والا بارش۔ کری خیال، ڳالھ 5000 دی ہے۔ او بے! اے ویور، اے 5000 دی ہے، سٹ کرنا پیا، تلے لے یا ڈھے۔ اے تھو تل کیا ہے؟ یار، اے اپݨی مرضی چڑھدا پئیں صرف توں۔ میں آہدا پئیں۔ چاچا، اپݨی مرضی تے سارا واسطہ کہیں نہیں ہے۔ چلو، اللہ سئیاں بچاوی، 5000 دی خاطر وی نہ پئے۔ ادھر، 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 شکتی۔ شکتی۔ ݙکھا تے سہی۔ او یار ݙکھا۔ میں تاں 5000 ہر دے تے چھوہر چڑھ کے پنڈ ہی پٹیندا ٻیٹھے۔ اے جے خیر نہ لائے نے تے 5000 تھاکوں ݙیوݨا پوسی۔ اللہ اکبر۔ بھائی یار، اے ݙیکھ، سودھری کی پنڈ خراب کیتی بھائی۔ ݙے ہݨ تمیز ہے بھلا۔ توں ساکوں تے ݙے پنڈ۔ اپݨی تے چلو۔ اچھا میرا بھرا۔ ایݙے آ ڳئی ہے یار۔ بےعزتی۔ بےعزتی تھی ڳئی ہے، بےعزتی۔ 5000 چار ٹوٹے کر ݙے۔ 5000 نہیں ملدا، کالی قیامت نہیں سے ݙیندا۔ بھائی یار، پنڈ ساکوں کھویندا کھڑے، ہتھاں ݙیوݨی ہے، پنڈ ݙکھا لاں ویوریں کوں، پنڈ تے ݙکھاؤں۔ پنڈ کمال ہے ویسے۔ ݙاڈھی ہے۔ اینکوں نہ ݙکھا، اینکوں نہ ݙکھا۔ پنڈ کھا کے گرے۔ لتاں دی کیا؟ میری ٻاہ رگڑی نہیں ہونی ہے۔ خیال، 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 خیال۔ پوئیندے مونڈھے، مونڈھے تے آ، مونڈھے تے۔ کھٹی آ ڳئی۔ او رگڑے والا دی۔ توں چڑھدا، تیݙا خاتمہ خراب آوی۔ بارش تھئی ڳئی، ساریاں کچیاں تھی۔ پنڈ دی کھٹی ہے، پنڈ دی۔ ہݨ 5000 جو کوں ݙیوݨا والا، اونکوں آکھ چا، معذرت ہن کہنا۔ اساں رستے معذرت کر ݙتی ہے، اساں کہ چڑھݨے تے تیری مرضی، کھواویں تے تیری مرضی، میں سنگتی تے ہے۔ او ہݨ کچی پیا کھڑے، او اساں کوں 5000 ݙیو۔ ہݨ 5000 لڳدا ہوندے اتے، نہ پاسا ݙیکھݨ دا، نہ پئی۔ اللہ، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ سلام کر، ٹھیک ہے؟ ابھی تیری گݨی ٻیٹھا سیکھ ہے۔ کیوں؟ نہ۔ ہاں۔ کر چا، کر چا، کوئی ڳالھ نہیں۔ کوئی ڳالھ کائنی۔ نہ۔ ہݨ سیزن نہیں وچھا ݙیندا۔ کیا ہے؟ وہ گندوڑا لڑ ڳئے جو کھوائے وے۔ اساں ایسے دوست کلے اساں کہ پنڈ کھوا، چلو گپ شپ لا گھنسوں۔ ماحول مطلب بݨیا کھڑے زبردست۔ نہیں رکدی، مطلب اے سویرے دی رتوکی جو ہی جیویں شروع تھئی ہے، حالی تک کھڑی ہے، تے ساری کیچڑ تھئی پئی ہے۔ تے ویور اے میرے تے حالی مطلب اے بارش تے قطرے نکلن، بارش رکݨ دا ناں کائنی۔ بہت زیادہ بارش تھئی ہے، بہت زیادہ پاݨی کھڑ ڳئے۔ ہݨ خطرہ ہے، مطلب زیادہ اگر بارش آ ڳئی تے گھریں دا نقصان تھی سڳدے۔ تاں اڄ ہی وی آئی پی موسم دے نال ایں ویڈیو دا کریندے پئے سے اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہو تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، تاں سپورٹ کریسو، اچھے کمنٹس کریسو۔ تاں ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔